غفار بھائی، تہاݙی تنخواہ کیا ہے؟ غفار بھائی، تساں دبئی پہنچ ڳئے وے، تہاݙی تنخواہ کیا ہے؟ غفار بھائی، تساں دبئی پہنچ ڳئے ہو، تہاݙی تنخواہ کیا ہے؟ حد کنے زیادہ لوگ پچھی پئے ہوندن، حیرانگی تھیندی ہے۔ ویسے فیس بک تے اور اوندے بعد واٹس ایپ تے ٻہوں سارے دوست پچھی پئے ہن، ٹھیک ہے نا؟ تے اڄ میں آکھیا چلو ݙسا ݙیواں، ٹھیک ہے؟ اپݨے ایں مہینے دی تنخواہ جیڑھی ہے نا، الحمدللہ میکوں مل چکی ہے۔ میں خود نہیں ݙسا سڳدا کیونکہ فیس بک پیج دی پالیسی دے خلاف ہے، تے میں خود نہیں ݙسا سڳدا، لیکن تہاکوں ݙکھال ݙینا، تساں خود ڳݨائے، ٹھیک ہے؟ باقی اللہ پاک تہاکوں سلامت رکھے، نظر نہیں مارݨی، ٹھیک ہے؟ اگر مارو اسی ونڄو، ونڄ مارو نظراں، نو ٹینشن، ساکوں ٹینشن کائنی، ٹھیک ہے نا؟ ساکوں صرف بھروسہ اللہ پاک تے ہے۔ دل صاف ہے، الحمدللہ، ٻیڑے پار ہن، کہیں چیز the tension کائنی، ٹھیک ہے؟ تہاݙی فل خیر ہووے۔ اے تنخواہ میں ایں خاطر ݙکھیندا پیا، چلو میں کہ دشمن جیڑھے ہن سڑسن تے سڄݨ ٹھرسن، ٹھیک ہے؟ باقی میں اے سپیشل سڄݨیں کوں ٹھارݨ خاطر اے ویڈیو بݨیندا پیا، کیونکہ ٻہوں سارے ساݙے قابل احترام دوست وی سارے نے پچھی پئے ہوندے ہن، اور ساݙے فیس بک تے فین وی فیس بک توں نمبر کڈھ تے واٹس ایپ تے پچھی پئے ہوندے ہن، یار غفار بھائی، تساں دبئی جو پہنچ ڳئے وے، کیا کم کریندے وے، اور اوندے بعد تنخواہ چوکھی ہے؟ الحمدللہ میں ادا خیمے تے کم کرنا، اور اوندے بعد الحمدللہ میکوں تنخواہ مل ڳئی ہے، الحمدللہ اللہ دا شکر ہے۔ میں ہݨ اپݨے سڄݨیں کوں تنخواہ ݙکھیندا پیاں، ٹھیک ہے، ایں مہینے دی، کیونکہ میکوں حالی ہک مہینہ تھئے، ٹھیک ہے۔ پہلے مطلب ایویں سمجھو کم سکھیا، 14، 15 ݙینہہ سکھیا کیا، انجوائمنٹ کیتے ایں سمجھو، ٹھیک ہے، چکر چکر لائم، ٹھیک ہے۔ او ہݨ تہاکوں اپݨی تنخواہ ݙکھلیندا پیاں، لیکن ماشاءاللہ پڑھسو، ٹھیک ہے۔ میں تہاکوں اپݨی تنخواہ خود نہیں ݙسا سڳدا کیونکہ فیس بک پیج دی پالیسی دے خلاف ہے، تے تساں خود ڳݨائے، ٹھیک ہے۔ او اے میں اپݨا ویلٹ ٻٹوا کھول گھدے، اے تنخواہ تساں ڳݨائے، ٹھیک ہے۔ اے ہیوے 1000 درہم، ٻیا اے وی ہیوے 1000 درہم، ٹھیک ہے۔ اوندے بعد اے ہیوے 500 درہم، 500 درہم، اوکے۔ اوندے بعد اے ہیوے 100، ݙیہدے پئے وے؟ اے ہیوے 100، ڳݨدے وے؟ اے ہیوے 100، اے ہیوے 100، ٻیا اے ہیوے 100، ٹھیک ہے۔ اے الحمدللہ میری ہئی تنخواہ، ڳݨ گھدا ہوسو۔ باقی الحمدللہ انہیں کنے علاوہ اے جیڑھے لاتن تھئے، ٹھیک ہے، انہیں کنے علاوہ خرچہ پاݨی وی الحمدللہ میرا وݙا بھرا عبدالرزاق، ارباب عبدالرزاق صاحب میکوں ݙتی ڳئے۔ ایݙے 500 والے، 100، 100 والے برود ہن، ٹھیک ہے۔ الحمدللہ کہیں وی چیز the tension کائنی، اللہ دا شکر ہے، اللہ پاک دی ݙتی ہر چیز درے۔ تے تساں وی ماشاءاللہ پڑھسو، اور تساں وی اگر بے روزگار ہیوے تے میں وی آکھساں یار تساں دبئی آ ونڄو، اللہ دا شکر ہے۔ میں تے حالی اڄاں تک میں اپݨی تعلیم کوں مطلب او یوز کائنی کیتا، ٹھیک ہے، میں اپلائی شپلائی وی کائنی کیتا، ٹھیک ہے۔ اے میرے بھرا دی محبت ہن، ٹھیک ہے، الحمدللہ ٻہوں اچھے کم تے لا ڳئے، ٹینشن کائنی۔ ویڈیو وی تہاݙے سامݨے میں بݨیندا وداں، انجوائمنٹ وی فل کریندا وداں۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اگر ویڈیو پسند آوے تے لازم لائک، اچھے اچھے کمنٹ کریسو اور شیئر وی کریسو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جیوو شالا، ہݨ گھن دیاں اجازتاں۔ اللہ حافظ۔